ساݙے ہک صاحب کوں شکایت لائی ہک ملازم نے کہ ساݙا جیڑھا افسر ہے سینئر، او ساکوں مندے کڈھدے۔ اوں آکھیا چلو پتہ کریندے، میکوں سݙے نے، ٻہہ یار صاحب نال گپ لاؤں، چاہ پیوں تے ایکوں آکھو مندے نہ کڈھیا کرے۔ او آ ڳئے۔ انہاں آکھیا جی سر۔ ہنجے ایویں تہاݙی شکایت لڳی ہے بھئی تساں مندے کڈھدے ہو، سݨے سے مندے کڈھدے ہو۔ ہنجے کیڑھے کنجر آکھے؟ تہاکوں کیڑھے کنجر؟ میں کݙاں مندے کڈھے؟ اساں آکھیا سئیں بالکل تساں کنے وے کڈھدے، ساکوں پتہ لڳ ڳئے۔ حضرت جابر بن سلیم، اے پیو ماء دھیریں کوں مندے کڈھدن، پتریں کوں مندے کڈھدن۔ گھر جو ٻیٹھے نا ٻڈھڑا، اے کیڑھا قرآن پڑھدا ٻیٹھے اللہ بھاویں۔ اے ٻکریاں کوں مندا، ڳویں کوں مندا، بھو کوں مندا، گھاہ کوں مندا، جیڑھا ٹپے مندا۔ گندی زبان، گندی تربیت دا نتیجہ ہے۔ چوڑھے بندے دا کم ہے، ان پڑھ بندے دا کم ہے، جاہل بندے دا کم ہے۔ اے جیڑھے ٻال ہن ولا اے سکھدن، ٻال سکھدن۔ ہک پیا آکھے، ٻال اپݨے کوں فون ملا ݙیواں، مامے کوں مندے کڈھدئیں۔ نکے ٻال کوں، میں آپ سݨیا اپݨے کنیں۔ نمبر ملا ݙیواں، مامے کوں مندے کڈھدئیں۔ یعنی مندے ٻال کڈھے تے پیو آہدے میݙے واسطے خوشی ہے۔